सब्सक्राइब करें इस्लामिक HD movie को और बेल के बटन को दबा दें ताकि आपको अच्छी अच्छी वीडियो मिल सके। السلام عليڪم ورحمة الله وبرڪاته جي پيارا دوستو اڄ مان توهان کي سنڌ جي هڪ عظيم عالم دين حضرت مفتي عبدالرحيم سڪندري رحمة الله تعالٰي عليه جو مختصر تعارف ٻڌائيندس اميد آهي هي ويڊيو توهان کي پسند ايندو اگر ويڊيو مڪمل توهان ڏسندا ته انشاء الله توهان کي بهترين معلومات حاصل ٿيندي. جي پيارا دوستو مفتي عبدالرحيم سڪندري رحمة الله تعالي عليه جي والد صاحب جو نالو الحاج فقير محراب خان شر هو. مفتي عبدالرحيم سڪندري رحمة الله تعالي عليه 27 رمضان المبارڪ بروز ڇنڇر جي ڏينهن بوقت صبح 5 بجي 1365 هجري بمطابق يڪم ڊسمبر 1944 عيسوي بمقام ڳوٺ سيبانو خان شھر تعلقو ٺري ميرواھ ضلعو خيرپور ميرس ۾ پيدا ٿيا هئا. مفتي عبدالرحيم سڪندري رحمة الله تعالٰي عليه ابتدائي تعليم ڪٿي حاصل ڪئي؟ پرائمري تعليم ڳوٺ مولا بخش شھر ۾ حاصل ڪرڻ کان بعد مڍل تعليم پنھنجي ڳوٺ جي نزديڪ رسول پور هاء اسڪول ۾ حاصل ڪئي. جامعه راشديه ۾ ڪڏهن داخلا ٿي؟ جي پيارا دوستو مفتي صاحب عبدالرحيم سڪندري رحمة الله تعالٰي عليه ناظران قرآن شريف سن 1955 عيسوي ۾ حافظ غلام قادر وٽ پڙهيا هئا ۽ ان کان پوء آگسٽ جي مهيني ۾ 1957 عيسوي ۾ جامعه راشديه پير جي ڳوٺ ۾ مفتي صاحب جي ڏاڏا حضرت الحاج فقير قادر داد شر سائين جن کي جامعه راشديه ۾ داخلا وٺي ڏني ۽ ان کان بعد ستاويهين رجب 1386 هجري بمطابق 1966 عيسوي بروز جمعي جي ڏينهن جامعه راشديه کان فارغ التحصيل ٿي ڪري دستاربندي ڪئي وئي. مفتي صاحب رحمة الله عليه جا استاد سنڌ جا معروف عالم دين ۽ بزرگ انسان هئا. جن پنهنجي علمي ۽ روحاني سند جي اجازت مفتي صاحب کي عطا ڪئي. سائين جن جا استاد هي آهن. مفتي اعظم پاڪستان مفتي محمد صاحب داد خان جمالي، فقير مفتي محمد صالح مهر، شيخ الحديث سيد حسين، امام اختر، شيخ الحديث علامه تقدس علي خان قادري بريلوي، شيخ النحو والصرف علامه ڪريم بخش ميتلو، علامه مولانا عبدالصمد. 1966 عيسوي ۾ درگاهه شريف پير جو ڳوٺ جي حڪم جي مطابق سائين جن جي استاد مفتي محمد صالح مهر سائين جن کي شاهپور چاڪر ضلع سانگهڙ جي غوثيه مسجد ۾ پيش امام جي طور تي مقرر ڪيو. يڪم محرم الحرام سن 1386 هجري بمطابق 1966 عيسوي ۾ صبغة الهديٰ جي نالي سان مفتي عبدالرحيم سڪندري رحمة الله عليه هڪ ديني درسگاهه جي بنياد وڌي جو ڏسندي ئي ڏسندي سنڌ جي مشهور ديني درسگاهن ۾ شمار ٿيڻ لڳي. جتان سنڌ جا ماڻهو قرآن، حديث، فقھ، تفسير، تصوف جي تعليم حاصل ڪرڻ لڳا. مفتي صاحب جي هن ديني درسگاهه مان اڻ ڳڻيا حافظ، عالم، زاهد، صوفي تيار ٿي نڪتا. مفتي عبدالرحيم سڪندري رحمة الله عليه ڪافي ڪتاب لکيا آهن، جن ۾ هي ڪتاب آهن، عيد ميلاد النبي صلي الله تعالٰي عليه واٰله وسلم، تفسير ڪوثر، شاهه مردان شاهه، سيف سڪندري، سد سڪندري، سيف يزداني، تحفة المؤمنين، صحبت سپرين جي، الفتح المبين ۽ ان کان علاوه ڪافي ڪتاب مفتي صاحب لکيا آهن. مفتي عبدالرحيم سڪندري رحمة الله تعالٰي عليه واعظ جي حوالي سان سلطان الواعظين مناظر اسلام سان گڏ شير مصطفيٰ جي القابن سان پوري سنڌ ۾ مشهور آهن. مفتي صاحب رحمة الله تعالٰي عليه کي سلطان الواعظين جو لقب درگاهه خليل ساماري جي گادي نشين پير طريقت رهبر شريعت پير محمد عرف آغا ابراهيم جان سرهندي فاروقي سنڌ جي مشهور و معتبر عالمن ۽ گادي نشينن جي موجودگي ۾ ڏنو. پاڻ دل جي تڪليف جي سبب لياقت نيشنل اسپتال ڪراچي ۾ زير علاج هئا، جتي 29 مارچ 2018 عيسوي مطابق 11 رجب المرجب 1429 هجري بروز جمعي رات صبح اٺ بجي ڪلمه شهادت پڙهي وصال ڪيو. الله تبارڪ و تعالي کان دعا آهي ته مفتي صاحب رحمة الله تعالي عليه جي قبر شريف تي الله تبارڪ و تعالي هزارين رحمتون نازل فرمائي ۽ مفتي صاحب رحمة الله تعالٰي عليه جي صدقي اسان کي دين جي سمجھ عطا فرمائي. پيارا دوستو جيڪڏهن منهنجو ويڊيو توهان کي پسند آيو آهي ته پليز هن ويڊيو کي توهان شيئر زياده ڪريو سبسڪرائب به ڪريو. سبسڪرائب ڪري اسلامڪ ايڇ ڊي مووي ڪو اور بيل ڪي بٽن ڪو دبا the تاڪه آپ ڪو اڇي اڇي ويڊيو مل سڪي.